کراچی دمک پٹیل پاڑیا چ سی ٹی ڈیا کلدم تنظیم ناشرکار دستگیر کو تک سی ٹی ڈی ردا ناشرکار قاسم رشید چیر حال سرا دستگیر کنک بتگ ملزم عاصم و اسحاق نامی مردمانی کمکا چ امجد صابری کش تک سی ٹی ڈی ردا دستگیر ناشرکارہ 4 رینجز اہلکار و 2 فوجی اہلکار شہید کنگے گپ مننے تک جبکہ جو سپور سے نیامہ ملزمہ بازی ناشرکاری ویلے ہوار بوخگے تصدیق کو تک سی ٹی ڈی ردا دستگیری ناشرکارہ چ دستی بم پستول و ترک ناکی مواد دستکب تگا جو سپور سے نیامہ ای گپ دیما اتکا کہ ملزم ساریہ بازی رندہ دستگیر کنک بتگ و بندی جاہا چ نیٹ ورک اللہ نگے انکشاف بتگ زانک ببیت کی 22 جون 2016 رمضان شانزدہویں روچگا اقوال امجد صابری سرا تیرگواری کنک بتگ گاڑی تا امجد صابری سرا گولی لگگا چ آویل جاہا ویران بتگ نو اب سالہ پر ٹارگٹ کلر دستکب تگ ای دگا پٹو پل بڑ جائیں تنی گتا کوش سبب دیما نیت کگ وش نیوز کراچی سندھ